سلام عرض می‌کنم خدمت بینندگان عزیز شبکه آپارات. فرزاد حسنی هستم، روزنامه‌نگار و خبرنگار مستقل، که امروز هم همراه هستم با آپارات با شما برای تهیه گزارشی از یک فستیوال فیلم آمریکایی، 12th فستیوال فیلم AOF که امروز در منطقه پاسادنا اتفاق خواهد افتاد و در این رویداد شاهد نکات جالب مرتبط با سینما ایران هستیم. راجع به این نکات و راجع به این اتفاقات صحبت نمی کنم، با من همراه بشید و به شما قول میدم تا پایان این گزارش از تماشای این گزارش پشیمون نخواهید شد و این گزارش یکی از رویدادهای خاطر انگیز خاطرات شما، خاطرات سینمایی شما خواهد بود. مرسی. برنامه اختتامیه 12th فستیوال فیلم AOF امریکا در منطقه مونرویا از بخش پاسادنا در کالیفرنیای جنوبی در این محل برگزار میشه. یک بخش از این فستیوال همونطوری که گفتم به سینما ایران اختصاص داده شده و در پشت من میز مخصوص بازیگران و دست‌اندرکاران سینما ایران رو میبینید که افراد مختلفی همچون شهاب حسینی، حمیده فرخ نجات، گوهر خیراندیش، محسن امیر یوسفی و بهروز وثوقی به عنوان میهمانان ویژه این فستیوال هستند و در اختتامیه حضور دارند. The problem here tonight is there are too many talented people. So listen. And when your film is announced and you win, you can high five as many people as you like, but you gotta get up here. Just get up here. Great. And I want to thank you all for being here. You are only a reflection of what I wanted to be. You're the actual picture. I look at your film, I've seen everything you've done. به لحظات دیگر جوایز بخش سینمای ایران در این صحنه اعلام خواهد شد و بازیگران و دست‌اندرکان سینما ایران جوایزشون رو کسب خواهند کرد در امروز که 21 شهریور هست، مصادف با روز ملی سینمای ایران در ایران.
but I would welcome Maryam and Murdock to present your work. My name is Murdock Salak, and I'm here with my lovely and amazing colleague, Maryam Abdur-Rahman, who's also a very successful filmmaker herself from Iran. I just want to say a few words before we start off to let you know what tonight is. This is the inaugural night of the Iran Cinema portion of the Akshan Film Festival. The Akshan Film Festival is in its 12th year, but this is our first year for Iran Cinema. Like in Iran, not just kind of what you hear in the media, which is not always accurate, not always true. So with that, I want to thank you guys again. Appreciate you being here. We've got some very special guests, an incredibly big honor that they're here. And I'd like to ask Maryam Abdur-Rahman to introduce some of them for us. I'm proud that tonight we have some popular and famous, and most famous actors and directors with. First of all, tonight, we have the first and the most important actor in Iranian cinema, Mr. Behruz Usuli. We have a younger, popular, and most important actor who awarded the most important award in Iranian cinema. In the world? As, yeah, of course, in the world. Course, such as Cannes Film Festival Award for the best actor, Mr. Shahab Hossein. Another popular, famous, and professional actor between us, Mr. Hamid Farah-Nejad. متشکرم.
مشکل هستم و دوست دارم اینجا تعظیم کنم به احترام مردی که بزرگترین بازیگر تاریخ سینما ایران هست و امشب در اینجا حضور داره. He would like to thank the staff for the award and would like to present his award and his win to the biggest legend that we have in Iranian cinema and film. مردی که بزرگترین بازیگر تاریخ سینما ایران هست هرچند که 37 سال هست که در سینما ایران نمی‌بینم. Even though he is the biggest, most legendary film actor in Iran, but he hasn't worked in Iran for 37 years. آقای مهروز موسوی. Screen and the middle resident, or as we say in Farsi, Sakin and Halagay Vasak. Best feature film goes to Hush, Girls Don't Scream, Ms. Kurone Derakshande. We have two more awards, and the first award is. First of the remaining awards is for Best First-Time Director. And I'm just going to issue the award. It's going to go to Mr. Shahab Hosseini. Another miracle in my life. Thank you so much. That's an Oscar winner, folks. That's an Oscar winner. Woo! I said earlier, this is a very successful filmmaker, television and film in Iran, and I was ahead of the curve, so. Thank you all for your help and your support from the men who deserve it. And the last award of the night goes to the best actor. And the nominees are Mr. Hossein Abedini for Growing in the Wind, Mr. Shahab Hosseini for Hush Girls Don't Scream, and Ms. Engelman Ozioni for Sakin and Halabeyi Vasat. And the final award of the night goes to Mr. Shahab Hosseini. خیلی متشکرم. دوستان من در باره مرد بزرگی که میشه از صحبت کردن I'd like to talk about the legend that's here with us tonight. یک ویژگی که در باره میشون وجود داره اینه که با وجود اینکه 37 سال اجبارا دور از وطنشون زندگی کردن Something that's extraordinary about this gentleman is in spite of the fact that he's been out of the country for 37 years, out of Iraq for 37 years, و نتونستن بازی کنن با این حال هیچ وقت فراموش نشدن. And in spite of the fact that he hasn't been able to be active in Iranian cinema in Iran, he's never been forgotten. ایشون در تا
تاریخ سینمای کشور من یک دوره رو به نام خودشون ثبت کردن. He's really beyond a legend. He's somebody who has locked in a name, an era in Iranian cinema that's named after him. و نکته جالب اینه که در نظرسنجی که امروز به مناسبت روز ملی سینما در کشور من اتفاق افتاده، آقای بهروز رسوقی بهترین بازیگر دوران تاریخ سینمای ایران لقب گرفته. It's an incredible serendipity that today in Iran happens to be National Cinema Day. National Cinema Day in Iran. And there was a nationwide polling. Iran has a population of 80 million people. And the nationwide poll's result was that the number one actor in all of Iran, in all of time, is Mr. Behruz Rasooli. این برای شناختی که من بیان دارم با احترام از دستانی مطلبم جایی برای بسیم He says he really didn't leave anything else to say. He just wants to thank everybody. Thank you very much. که در روز ملی سینما ایران یک اتفاق رو در ورق سینما ایران رقم زدن که فکر میکنم ثبت و ضبط بشه امروز و دوربین های متعددی این اتفاق رو ثبت و ضبط کردن. با چه هدف این کار کردین؟ خیلی خوشحالم به خاطر اتفاقی که البته افتاده و در این حال دقیقا منظورتون کدوم کاره؟ نه، تقدیر و تشکر از کسی که سینما ایران از حضورش محروم هستش و امروز جایزتون رو به ایشون دادین. البته این اهدا حتما سمبولیک هستش و حاوی معانی خیلی زیادی هست. من در برخورد و آشنایی با آقای بهروز وثوقی عمق شخصیتی که در ایشون شناختم واقعا برای من عظمتش و بزرگیش از شاید تمام اون تاریخی که ایشون همواره روی دوش خودشون یدک میکشن با خودشون شاید بیشتر بود. خیلی خیلی قصه خوردم و خیلی حسرت خوردم از بابت اینکه چرا باید سینما از وجود یک همچین خلاقیتی که کماکان هم شما با آقای وثوقی که در واقع مراوده داشته باشین کماکان خلاقیت رو در ایشون حس میکنه. خیلی همیشه قصه خوردم از این بابت که چرا ما باید محروم باشیم از حضور ایشون و تصور میکنم که دلم میخواست یک جوری به مناسبت انتخاب ایشون به عنوان بهترین بازیگر دوران تاریخ سینما دلم میخواست که به طور سمبولیک از ایشون یه تقدیر تشکری از طرف جامعه ایران در واقع داشته باشم. شما یکی از بازیگرانی هستین که علاقمندان به سینما ایران
به صاف و ساده و بی‌قلقش بودنتون اعتقاد و ایمان راسخ دارن، همونطور که دو نسل قبل‌تر از بازیگران به بهروز وثوقی داشتن. آیا این به این تقاطع امشب فکر کرده بودید؟ و چون که قبل از پیش از این صحبت کردیم که راجع به ذهنیت‌هامون و فکرهامون و آنچه که فکر می‌کنیم روزی اتفاق می‌افته. تصور من واقعا بر این نبود. من فیلممو به جشنواره داده بودم و تصور نمی‌کردم که حالا بخواد مثلا اتفاق خاصی براش بیفته. ولی وقتی که اینجا قرار شد که فیلم اکرام بشه و اینها، آقای وثوقی که خیلی هم در طی مدتی که اینجا بودیم واقعا لطف داشتن و ما رو مورد مهر و محبت پدرانه قرار دادن، از سان فرانسیسکو چون بلیت هواپیما گیرشون نیومده بود، فقط به دلیل اکران فیلم خودشونو با 6 ساعت رانندگی رسونده بودن به لس آنجلس و برای اینکه در اکران فیلم ساکن طبقه وسط حضور داشته باشن. خب در این زمانی که ایشون الان تقریبا میشه گفت در اواخر دهه 70 زندگیشون هستن و 6 ساعت رانندگی تو این سن و سال، این فقط نشونه محبت و عشق این آدم هست. و من میگم شاید تمام تاریخ سینمای ایران خودش رو مرهون اون بخشی همواره بدونه که بهروز وثوقی اون رو یدک میکشه، ولی انسانیتی که در وجود ایشون وجود داره میگم به مراتب واقعا از هنر بازیگریشون بالاتره. و وقتی که متوجه شدم که فیلمم قراره حالا جایزه بگیره یا قراره جایزه به من تعلق بگیره، خیلی دلم میخواستش که این حال خوب رو با آقای وثوقی بعد از این همه سال شریک بشم. خیلی دلم میخواست که بتونم از طرف مردم یه تقدیری از ایشون به عمل بیارم و احساس کردم که در فضایی که در این فضا، در فضای مراسم اختتامی جشنواره فیلمان اکشن، بهترین فرصته که بتونم این کار رو انجام بدم. در واقع یک تقدیر بود از یک کسی که مثل یه شاگردی میمونه از استاد، از دانشجوی، از استاد خودش، که چون آقای وثوقی به هر حال فیلماشون رو که نگاه میکنی همیشه حاوی خیلی مطالب آموزنده برای بازیگریه و به عقیده من رکورد واقعا حضور ایشون در سینما و کارهایی که ایشون در سینما کردن حالا جا به جا شدنی نیست. من به شما خسته نباشید میگم و ممنون که اینجا حضور داشتید و این شرایط رو ثبت کردید. من روز ملی سینما رو تبریک میگم به همه هموطنان، به همکارام. امیدوارم که اوضاع سینما از این بهشه تو سال جدید. خیلی خوشحالم امشب اینجا اتفاق خیلی قشنگی افتاد. واقعا سینما هیچ وقت استادا و بزرگای خودش رو فراموش نمی‌کنه. همونجوری که تو خاطره و حافظه مردم هست، پاک شدنی نیستن این بزرگان ما. آقای بهروز وثوقی امروز شهاب عزیز کار خیلی قشنگی کردن و در واقع جایزه شون رو تقدیم کردن به آقای وثوقی. ما خیلی چیزا داریم از نسل قبلمون، همیشه هستن و خواهند بود و در حافظه فرهنگی این مردم حک خواهند شد. من بازم تبریک میگم روز ملی سینما رو و امیدوارم که سال بهتری باشه. من در اختتامیه فستیوال فیلم AOF در خدمت یکی از یاوران همیشگی فرهنگی و ورزشی شهر لس آنجلس و منطقه کالیفرنیا هستم، جناب آقای ناصر خراسانی. سلام. سلام از ماست به شما و به تمام عزیزانی که امشب در جشنواره فیلم‌های فستیوال اکشن آن فیلم هستن. حضور آقای شهاب حسینی، آقای بهروز وثوقی، دو تا از لجندای ما، واقعا یکی از بهترین های دیروز و امروز ما که امشب در هتل وستین در پاسادینا تشریف دارن، جای همه شما عزیزان خالیه. از طرف خودم، از طرف تمام دوستداران این دو لجند و تمام دوستداران سینما به این دو نفر، به آقای بهروز وثوقی که امشب تشریف دارن و بله به سایر دوستان مخصوصاً آقای شهاب حسینی، تبریکات فراوان از طرف خودم، از طرف شرکت VIP Tours of California و تمام دوستداران آقای شهاب حسینی
در لس آنجلس. من چندین ساله که در رویداد جام جهانی کشتی شاهد همراهی همه جانبه و کامل و تام و تمام آقای خراسانی هستم با تیم ملی کشتی و البته تیم ملی والیبال در مسابقاتی که داشت و همچنین رویدادهای هنری که اخیراً خیلی رواج پیدا کرده در منطقه کالیفرنیا و به نوبه خودم تشکر میکنم. آیا این مشارکت‌های فرهنگی و ورزشی شما ادامه پیدا خواهد کرد؟ 100% ادامه پیدا خواهد کرد تا زمانی که دوستان از وطن میان اینجا و ما بتونیم کمکی باشیم. با کمال افتخار از طرف خودم و از شرکت وی آی پی تورز و تمام دوستداران ورزش و هنر در خدمتشون هستیم. خیلی ممنونم. سپاسگزارم. ممنون از شما که زحمت تمام برنامه‌های امشب هم کشیدید. متشکرم. خب در انتهای برنامه اختتامیه فستیوال AOF هستم. در ابتدای برنامه گفتگویی داشتم با سرکار خانم گوهر خیراندیش، اما این گفتگو از لون و نگاه دیگری هستش به بهانه روز ملی سینما و اتفاق فرخنده و مبارک و تاریخی که در روز ملی سینما در لس آنجلس و منطقه پاسادن امشب اتفاق افتاد. نظرتون چیه راجع به این اتفاق؟ من اول تبریک میگم به خانواده سینما در ایران روز ملی سینما رو، به امید روزی که واقعا ما بتونیم در همه زمینه‌ها اینقدر فعالیت هامون رو گسترده بکنیم. و از اینکه من میبینم اینجا فیلم های زیادی از ایران آوردن و هر کدوم در هر بخشی جایزه بالاخره گرفت، برای من واقعا جای خوشحالی داره. به امید روزی که واقعا جنگ نباشه، دوستی و مهر، و با امید سربلندی ایران در جهان. خانم خیراندیش، نزدیک 2 دهه پیش مرحوم عباس کیارستمی یه همچین اتفاقی رو رقم زد و جایزه خودش رو داد به کسی که سالهای سال هستش که سینما ایران از حضور او محروم هستش، و امروز شهاب حسینی بازیگر جوان و با تجربه ما این اتفاق رو مجدداً رقم زد و تاریخ انگار تکرار شد. نظرتون راجع به این کار شهاب حسینی چیه؟ من خیلی تحت تاثیر قرار گرفتم، واقعا گریه کردم بدون اینکه بخوام اصلا بهش فکر کنم که چرا این اتفاق افتاد. همینطوری تحت تاثیر قرار گرفتم و من امیدوارم که بتونن عزیزانی که خارج از وطن هستن برگردن به کشورمون و بتونن به راحتی به کارهاشون ادامه بدن. و کار آقای کیارستمی بسیار بسیار زیبا بود و اون موقع من دیدم در تصویر، ولی شهاب عزیز به دلیل جایگاهی که الان داره، این بچه‌ها، خب ماها با فیلم‌های این عزیزان خاطره داریم، زندگی کردیم، خاطرات هممون رو ساختن و میدونم که بچه‌های الان هم در واقع همون فیلم‌ها رو می‌بینن و دوره می‌کنن. این عزیزان با کارهاشون در قلب همه هستن. امیدوارم بتونن برگردن و به کارشون که عشقشون بوده دوباره ادامه بدن. خیلی ممنون. متشکرم. لحظاتی پیش اختتامیه 12th جشنواره فیلم AOF امریکا در منطقه مونرویا و در پاسادنا پایان یافت و همونطور که شاهد بودید اتفاق بی‌نظیری افتاد در روز ملی سینمای ایران 21 شهریور. در واقع میتونم به شما بگم که امروز اینجا روز ملی سینما به بهترین شکل ممکن پاس داشته شد و از یکی از بهترین بازیگران سینمای ایران توسط یکی دیگر از بهترین بازیگران سینمای ایران آنچنان که بایسته و شایسته بود تقدیر و تشکر شد به پاس یک عمر تلاش و کوشش در عرصه سینما و علاقمندی و وفاداریش به صحنه و سینما. من سعی کردم که تا جایی که امکانش هستش از این برنامه و رویداد پوشش خوبی رو برای شما بینندگان عزیز و علاقمندان به سینما داشته باشم و این گزارش اگر کمی و کاستی داشت ازتون پوزش میخوام و همه خوبی ها و نقاط مثبت این گزارش رو تقدیم میکنم به همه علاقمندان به سینما در روز ملی سینمای ایران. زنده و پاینده باد سینمای ایران و امیدوارم که به قول حمید فرخ نجات حالش روز به روز بهتر بشه. مخلص همه، فرزاد حسنی هستم، خبرنگار و روزنامه‌نگار مستقل در لس آنجلس.